Assalamu alaikum, bonsoir les amis, bonsoir aux abonnés, bonsoir aux personnes de passage qui regardent cette petite vidéo. J'espère que la khair wa la khair, ça fait un petit moment, quasiment il y en a 4 semaines d'absence. L'insan yani rah vacances annuelles comme ta'arfou. Donc il s'est consacré beaucoup la petite famille taou, la grande famille. L'Aïd l'état yani en début du mois d'août. Donc j'espère que tous les abonnés vont bien, ou ça me fait plaisir, ou ça m'a manqué sincèrement, il y en a le contact avec les abonnés. Donc de mes grandes vacances, j'espère Inch'Allah, comme on dit chez nous, l'Insan يكون à la hauteur de la confiance dans les abonnés. Alhamdoulilah, on a 8000 sur cette chaîne. On en a 8000 sur cette chaîne. Comme je dis, c'est une chaîne, c'est une chaîne participative. La seule condition, Allah يجازيكم بلا طيح بلا سب وبلا المساس l'intégrité de la personne. هذا ما كان. Que ce soit un abonné ou là à ma personne. Ça marche. Donc ما راناش هنا باش نسبوا الناس ولا cette chaîne رانا نعطيو حقائق ولا des fois des constats ولا اقتراحات. C'est-à-dire هاد les trois trucs que je suis en train de vous citer sont modulables. Malheureusement, c'est une chaîne اللي تهضر على des sujets divers ou des fois يكونوا des غلطات بالك فيها يصراو des erreurs. Donc je m'excuse les erreurs اللي يصراو ou الناس qui ont été touchés par certains sujets. Je présente mes excuses aussi. Comme l'insan avec du recul, il a réfléchi à certaines choses. Je présente mes excuses les par rapport à certains sujets. Donc je vous demande votre indulgence. L'insan qui comme l'erreur est humaine. Ou nous des fois dans nos analyses, nous des fois dans certaines de nos actions. الإنسان هكذا داير بنادم هذا هو يغلط طيحة ونوضة والدنيا le monde continue d'avancer ainsi depuis des millénaires qui m'éroulent. Donc خاوتي سمحوا لي أنا حاجة واحدة أخرى. Il y a beaucoup de vent. راني je vous cache pas, je suis en préparation d'une fête familiale, une grande fête familiale. Donc شوية إذا كاين الريح بابنا سمحوا لي واعذروني. Donc Allah ghalib. C'est une petite vidéo prélude parce qu'on a raté pas mal de sujets, pas mal d'actualités qui touchent notre pays de près ou de loin. Où j'ai suivi un petit peu ma khabish alaykoum, pas en profondeur. Je suis en train d'essayer de compenser la carence hadik. T'as 4 semaines, c'est pas évident, mais chez Hadja Sehla. Donc ça va se faire au fur et à mesure, Inch'Allah. On va rattraper le retard. Ou comme des sujets divers et variés, Inch'Allah. Des sujets scientifiques, des sujets technologiques, Inch'Allah. On va essayer de discuter dessus. Pas mal de choses. On va discuter sur des thèmes sociaux, des thèmes qui touchent un petit peu de tout. Ça marche, Khawti. Donc, le sujet principal, je vais essayer de ne pas trop m'attarder dessus, parce que je me suis déjà attardé dessus longuement. Comme tu as les derniers discours de Gaïd Salah. Naïb Wazir Difa, je précise, parce que les choses, le contexte, le titre, Maroche Raïs Doula, ou la Maroche, même pas Wazir Difa, Naïb Wazir Difa, Warahu. Qui me reconnaît Raïs Arkan, chef d'état-major et vice-ministre de la Défense. Donc il me reconnaît l'intitulé, le titre Taou. Normalement, les fonctions Taou sont limitées. D'accord, sont limitées. Malheureusement, comme tu as les problèmes depuis 6 mois. Il a pris les rênes du pouvoir. Les abonnés là, depuis longtemps. Je n'ai rien contre le Gaïd en tant que personne. J'ai la fonction تاعو, c'est-à-dire autant que la fonction تاعو. قلت لكم إنسان هذا قروم أو فايت 80 parce que الناس راهم يسبيكوليو أو جاني الصح il est plutôt
âgé de 84 ou la 83, parce que à l'époque tout était présumé, des naissances hadouma. Donc Insan Hada Gurroum, à la tête d'un pays très jeune, avec une masse et une jeunesse très importante في بلادنا. Donc ce n'est pas normal. هذه حاجة ce n'est pas normal. Ce n'est pas normal خاوتي. D'accord? هذه الحاجة الأولى. Le deuxième, le niveau intellectuel تاعو, le niveau d'étude تاعو ماشي intellectuel. Parce que كاين ناس ما قراوش بصح ils ont travaillé l'intellect. C'est-à-dire قراو بحثوا شراو كتابات تتقفوا. Ils ont été des autodidactes. On parle الإنسان هذا le niveau يعني le niveau كيما يقول لكم سكولير تاعو والناس اللي كوطوايوه. حكيت لكم في واحد لا فيديو قلت لكم انا عرفت انسان خدم معاه شخصيا كي كان في بليده في لا ريجون ميليتير دو بليده الله يذكره بالخير الانسان هذا جو سيتري با سون نو خاوتي حكى لي دي زانيكدوت سمحوا لي تموتوا بالضحك يعني الانسان الناس هذوما ما راهمش على اوتور دون ارمي جون دون ارمي الجيريان يعني وين الحمد لله عندنا دي جون غرادي دي اوفيسيي même des officiers supérieurs, tabarik Allah, nas win qarat, yani nas qarat, ils sont extrêmement compétents. Il y a différentes langues, كما يقول لكم يهضروا لغات بزاف لغات, nas voyageat, nas داروا de très grandes académies, plus des cursus scolaires classiques très élevés. Nas doctorat, nas وعندهم des ingénieurs dans des grandes écoles et tout. Donc كيفاش تجيب لهم انسان نتايا سيرت الانسان هذا ما ننساوش توريد جاهد نقولوا احنا جاهد انا ما كنتش معاه مين تبعوا كما يقول لكم on va suivre le flux suivre le flux je vais pas contredire انايا des dizaines de personnes اللي قال لك مجاهد كبير يا خويا نقولوا جاهد سيدي بارك الله فيه كما بكون مجاهدين على ليبوك ومجاهدات الناس ما قراتش سبيسيالمون بصح خدموا البلاد جاهدوا يا خويا بارك الله فيه pour ce qu'il a fait pour le pays. بصح il n'est pas à la hauteur de notre armée ou il n'est pas à la hauteur تاع هاد لا كيما يقول لكم la pseudo fonction qui s'est auto donnée يعني عطاها لنفسه من نائب وزير الدفاع وقائد اركان ولا يخطب لنا. Si vous avez remarqué في الخطب هاد الشيء هذا صار dans des pays تحسبوا على les doigts de la main صار في مصر ولا dans certains pays. Même si c'est on a donc خرج العيب دار كوستيم ولا بريزيدون السيسي كان يخطب ابيبري لا ميم شوز c'est-à-dire une salle تلقاو الداخل انا جو ça m'a étonné خاوتي ما نخبيش عليك ماشي ça m'a étonné ça a toujours existé بصح في une phase où on est observé par l'Occident on est observé par les gens اللي ما يحبوش بلادنا تخطب انت في une salle وين فيها لا دوان فيها لا سيكوريتي سيفيل فيها لي بومبيي لي شيف تاع لي بومبيي لي شيف تاع لا بوليس. هاد الناس هادوما لا دوان لي بومبيي ولا بوليس عندهم لور مينيستر وعندهم لور مينيستير وعندهم لور ديريكسيون لور هيرارشي واش دخلهم في خطاب دون اون ريجيون ميليتير مع العسكر. دونك انا اكسبليكيو لي هادي وين صاريه اللي عنده اون بروف فورميل تاع دوله قويه ان بيي فور ولا اون بويسونس لي شيف تاع ليتا ماجور يخطب دون اون سال en face de la douane, de la police et des pompiers, Allah يجازيكم je veux bien يعني يجيب لي تصويره ولا une vidéo هكذا ويقول لي regarde يعني الشيف ديتا ماجور ويخطب دي كيما يقول لكم الناس هذوما باسكو سيفيل مالغري راه دايرين الكاسكيطه بصح سي دي سيفيل ماهمش عسكر صافي يكمل لا فونكسيون تاعو ينحي لا توني تاعو يدخل سيفيل العسكري يقعد عسكري ميم سي لي اون روبو ولا اون بيرميسيون عسكري ما عندهمش لي ميم تيب دو كونطرا. D'accord. Donc هادي خطب دار خطبه. Il y a des gens qui spéculent, j'ai regardé quelques vidéos l'Hroné récemment, قال لك oui Gaïd Salah suggère la tenue d'élection. بعد قلت بالك غلط بالك j'ai raté un morceau في الخطاب تاعو ما نخبيش عليكم j'ai fait une marche arrière عاود سمعته en intégrale. Je vais essayer de vous le mettre بالك morcelé mais je vais vous le mettre dans le lien باش تتبعوه الناس اللي تفهم العربيه. ما اقترحش ماشي اقتراح هذاك ماشي اقتراح ولا باسكو بور لا سامبل اونيك ريزون على بالكم الانسان لازم يخمم براسو. يا ان سول دومين وين الانسان يعني ما يستعملش لا لوجيك سي الدومين تاع الديانه لا ريليجيون عندك تا فوا ودي فوا في لي ريليجيون عندك دي زيستوار ولا حوايج وين ما كاش لا لوجيك سي كوم سا تتقبل هذيك الديانه تو لاكسبت و تو لاكسبت با
d'accord. بصح tous les autres domaines social, domaine politique, domaine technologique, حوايج واحد اخرين من هذا القبيل géostratégie géopolitique, c'est la logique qui prédomine. Donc الانسان هذا حنا على بالنا ما نكذبوش على نفوسنا باللي هو c'est lui qui contrôle l'Algérie actuelle. هذا قايد صالح راهو شاد l'Algérie وشاد كاع les arcanes du pouvoir entre sa main. بن صالح هذايا راهو خضره فوق طعام. داكور الجماعه هادو بدوي وهاد الكليكه هادوما راهم كيما يقول لكم سي زيكزيكوتون. هادي ما نكذبوش على نفوسنا. فو با فو مونتير ولا كيما يقول لكم اسي دو فو كونفانكر دو شوز كي نيكزيست با. خاوتي هادي على بالنا بلي القايد قال لك القايد يعني في لانتوناسيون ou le ton de son discours, ce n'est pas une proposition. Yani, c'est comme si que moi je vais essayer de vous dire Khawti, on va négocier ou l'indéro haja ensemble. On va donner mon idée, je te la vais me laisser la meilleure. Ou par le biais de ma force et de ma puissance, ou ma fonction. Je t'insinue, tu n'as pas le choix. D'accord. هذه النقطة سمعناها في الديسكور كاين بزاف اونتر فو جو سوبوز سمعوها في لو ديسكور تاعو دونك خممت انا 5 مينوت قصرنا حنا ديجا خوتي راكم تعرفوا حكيت لكم وقصرنا on a discuté de possibilités ou les options on a discuté de scénarios éventuels اللي كابابل يصراو ما نقعدش نعاود مي بون نجدد ان بتي بو quelques points للناس الجدد اللي ما يعرفوش لاشين هذه ولا طيحوا في لا فيديو هذه باغازار. دونك داكور نروحوا الانتخابات. حنا الشعب الجزائري وميم لي بوليتيسيان بوري ولا لي بوليتيسيان ولاد فاميليا اللي في بلادنا اكطوالمون دياسبورا انكلوز يعني دياسبورا اي الجيريان لوكو اللي راهم عايشين في البلاد. الناس كاع على بالنا بلي اتيرم ينوفو ان بريزيدون ولازم نروحوا الانتخابات. هذه بديهيه كما قلت لكم لوجيك سي كيك شوز دو logique, d'accord. Pour un esprit cartésien, c'est quelque chose de normal, de logique. بلاد كيما الجزائر c'est une république, يخصنا président, d'accord. هاد النقطة متفاهمين عليها. وين ماناش متفاهمين على لو تايمينغ ولي مويان لي مسيو قايد صالح راهو يهضر عليهم. قال لك يعني اون فيت هاد لجنة الحوار هذه بروفيزوار اللي دارها هو وداروها جماعة وجي انفيتي انا ميم سيغتان دو مي زابوني à soutenir toute bonne initiative. يعني الانسان كل حاجه فيها كيما يقول لكم ان سوبسون دو بون انيشيتيف قلت لكم فو لا سوتنيغ وعطيو لهم البينيفيس دو دوت ونشوفوا اسكو راهم حابين يحشيو لنا ولا راهم منهم سيريو ولا حابين الخير لينا. داكو خوتي تبعوني بيان. اون فان دو كونت هذيك لا بون انيشيتيف شويه نيه الانسان كان شويه نيه قال لك بالك ان شاء الله بالك راهم ناويين حاجه شابه. اون فان دو كونت نو سا سي افيري باللي الناس هادو تاع الحوار فيهم بالك زوج ثلاثه انتيك بالك ما نقولكمش خوتي كاع بوري بصح فيهم كالكو لا موتي فيهم خارجين من دي زونسيان بارتي تاع موالات ودي زونسيان بارتي كيما الافلان والانندي ومنا ويعني الناس كاين ميم اللي كيخدموا في الكونساي كونستيتيسيونيل كانوا يعيطوا لهم لي زانجينيور دو لا كونستيتيسيون دو بوتفليقه موديفيي. داكور دونك هاد الناس هادوما كيفاش هذه لجنة الحوار. اسكو شفتوا الحوار هذا حبيت نسقسيكم انا بالك جي راتي ان ايبيزود بالك تقولوا لي باب الواد حضره راك غلط ايفيكتيفمون صرا حوار. اسكو شفتوهم راحوا هاد واحد منهم هادوما راحوا عيطوا دي اسوسياسيون ديتوديون دي اسوسياسيون دو جون الجيريان باسكو لا بروتيستاسيون اي جينيرال و جينيراليزي في بلادنا بصح بالاخص جايه من لا جونيس. داكور دو تو بور jeunesse de tout bord في كل الولايات. دونك اسكو شفتوهم راحوا عند دي اسوسياسيون ديتوديون قال السلام عليكم حنا لجنة الحوار وني لي ريبريزونطون واش راكم حابين اعطونا فو ريفونديكاسيون. حاشاكم خوتي سمحوا لي. اسكو شفتوهم راحوا ils se sont déplacés physiquement كاين اللي يقولوا لي وي se sont déplacés ils ont été chassés non. اسكو شفتوهم يعني جديا راحوا ديبلاساو فيزيكمون راحوا شافوا دي غروند بيرسوناليتي الجيريان ولا داروا لنا كيما يقول لكم je sais pas comment vous expliquer يعني un modus operandi كيما يقولوا un mode opératoire qui permettait يعني de relier هاد لجنة الحوار مع
la société civile, des syndicats. Mais tout est opaque. Tu vois la télévision, tu as les chaînes algériennes qui sont disponibles. Tu vois une salle, une longue table, فيها الغاشي الداخل ما على بالك كاع منين جاي هذا الشعب هذا شكون هادوما ابار كلكو 5 ou 6 ومن بعد يقول لك بون فوالا فلان خرج فلان دخل يعني المهم لي لوفيي تاع لجنه الحوار هادوما ما عندها لا اوكان لوفيي وما عندها اوكين صلاحيه. دوك هاد لجنه الحوار تتحاور مع من يا سي قايد صالح تقولنا في الخطاب تاعك الحوار يعني جدي وراك تقولنا باللي الحوار راهو اون افون اون مارش. الحوار مع من سي اوباك. راكم تتحاوروا مع من؟ راكم تتحاوروا انا جاب لي ربي مع الافلان والارندي والموالات باش يجبدوا روحهم يسمحوا ils vont permettre à terme de placer quelques sièges supplémentaires في البارلمون d'autres partis. راكم باك تتحاوروا مع les islamistes, راكم تتحاوروا مع ناس واحد اخرين الله اعلم. مي راكم تتحاوروا مع من؟ on veut plus de transparence. ما فهمنا والو. انا ما فهمتش. راني نسيي j'essaie de monter le puzzle. ما خبيش على خوتي نشوف ما عملنا نتحاوروا شغل فيغ دي فلاش هكذا كيما يقول لكم شيما بلوك قال لجنه الحوار ولي فلاش كي سو سيبار مع من راح تشافت يعني لا فيناليتي تاع لجنه الحوار نو سيغ غيان. داكور. في الخطابات تاعو راه قال لك الناس لا يتروج بيريود ترانزيتوار يعني راهم ils sont en train en gros de mettre des idées fausses في لا تيت تاع les jeunes algériens ومغرر بهم وحتى ما نعرف واحد راكم تعرفوا لو ديسكور كلاسيك تاع لو كومبلو الايادي الخارجيه. وحنا البروبليم تاعنا ماهوش ايادي خارجيه خوتي راه ايادي الداخليه. اون بروبليم انتيريور. داكور حبابي. دونك هاد لجنه الحوار je ne vois pas sincèrement يعني la fonction تاعها. دو le timing à partir du moment où هو هضر. Je répète, c'est pas une suggestion, ça va se faire. يعني او شر لهم في الخطاب تاعو قال ما ديروش le 15 on convoque يعني هذاك l'organisme qui s'occupe de la préparation d'élection le 15. Ça veut dire que 3 mois après لازم élection décembre à peu près. D'accord? Ça marche خوتي. Donc قال لهم le 15 لازم يجتمعوا. هذه دو le timing هذا il est bizarre parce que ما بديناش déjà هو en tant que chef d'état-major en tant que gestionnaire actuel de l'Algérie نحبوا لا نكرهوا كما قلت لكم ما عطاناش الاليات وعلاه باسكو ما صفاش ليماج و il n'a pas كما يقول لكم tendu la main avec des preuves concrètes كما هذوك السجناء تاع الحراك même ceux qui ont brandi الرايه الامازيغيه ما طلقش بورقعه وحوايج من هذا القبيل. داكور. دونك اللي تهضر غير يهضر واحد ولا واحد يلوس بارلي ولا ايميتر اون كريتيك يدخل الحبس يقول له انت يا خائن وايادي الخارجيه وما يشبه وراك العملاء و لو ديسكور غيري هذاك راكم تعرفوا تاعنا depuis très très longtemps. هذه دو 3 وين راهم حبابي. راني حاب ناس يعطوا لي معلومات parce que je sais que par rapport à cette vidéo je vais avoir des critiques comme d'habitude comme tout le monde. On peut pas s'entendre avec tout le monde. Il y aura des gens qui يقولوا لي oui il faut le faire بصح وين راهم لي présidentiables خاوتي وين راهم ils sont où? Je ne vois pas انا شخصيا de présidentiable pour la simple et unique raison. نعطيكم exemple قديري نحبوه ولا نكرهوه قديري في الحبس. Il était valable, il n'était pas valable, mais c'était quand même un candidat sérieux. نقولوا sérieux يعني جاب دوسيي عنده دي كاليفيكاسيون قدر يدخل الحبس. رشيد نكاز على بالكم vous savez de qu'est-ce que je pense de رشيد نكاز mais عنده quand même جماعة يحبوه في الجزائر وفي الخارج. Il n'est pas présidentiable ou en règle générale et en général tout Algérien qui réside à l'étranger n'est pas présidentiable. هذه de deux. C'est-à-dire que ça قديري وقصا كاع الجزائريين les résidents à l'étranger. هذه de deux. Résidents, je précise, hein. Résidents à l'étranger. Parce que tu as plus de 10 ans à l'étranger, tu n'as pas le droit à la fonction suprême. D'accord. Donc, où est-ce les présidentiables, soi-disant pseudo-présidentiables, les en 3 mois, ils ont des listes électorales, ou des programmes.
وين راهم؟ شكون يبقى لنا؟ شكون يبقى لنا؟ يبقى لنا شكون؟ يبقى لنا جميعي، يبقى لنا هذا لو نوفو تاع الار ان دي، ويبقى لنا لي زونسيان لي رومبلاساو الموستاش هذاك واسمو الغول في البارتي تاعو. يبقاو لنا دي جون اللي جو سوي بيرسوادي بلي لي زالجيريان لو كانوا يرشحوا روحهم، لا ماجورتي دي زالجيريان اللي عاقلين اللي عندهم دو نيفو يفهموا شويه سياسه ويريفليشيس افيك لور سيرفو، ما يفوتوش عليهم ولا يفون اتر اور دو، يعني الناس تزعف. و اون بلوس il ouvre le terrain راح تضحكوا. vous allez voir في هذه الانتخابات باسكو الهم يضحك ويبكي. vous allez voir باللي يوغا دي بالك 80 بالك 70 بالك يوغا 90 يجونا دي كلون مهرجين كوم اون لابيتود اللي صراو في نهار اللي الناس راح تجبد الاستمارات ومنا يفا يافوار ان كارنافال. دونك سا سخا ان كارنافال بصح لي جون فالابل هضروا دخلوا الحبس ولا اللي راهم عايشين في الخارج طابا دروا. يعني كيفاش نقول لكم لي بريزيدونسيابل سون ابسون، ما كاش لي بريزيدونسيابل دون ليتا اكطويل دي شوز. كيفاش راهي الحاله اكطويلمون يا با دو بريزيدونسيابل في الجزائر باسكو علاه بور لا سامبل اونيك ريزون هاد الشيء هذا باش ان بارتي بوليتيك يني يخرج هكذا ويدير بروغرام ويبين لنا حوايج ويبين لنا شويه من هذا القبيل هذا. ça prend beaucoup de temps حبابنا. d'accord ça prend du temps ولازم له ان تيران فافورابل وان تيرون فافورابل. d'accord ماشي يخاف. دونك هذا بريزيدونسيابل يدير خطاب هكذا كونفيرونس دو بريس يغلط يقول لهم وي دو توت فاسون كون جو بروندري مي فونكسيون ادميتون يقول لهم جو في فير دو شونجمون او سان ديتا ماجور يدخلوا الحبس قايد صالح. Donc, dans l'état actuel des choses, ما كاش ما تقدرش. Il n'y a pas de présidentiable. Le timing, ça va pas. والآليات les leviers, d'accord, les leviers باش كيما يقول لكم تصفي ليماج مع الشعب وتعطي كونفيونس للشعب ما كاش. وما عطالناش aucune garantie على son propre départ à terme. قال فوالا قال حنا par exemple نديرو on va donner un dernier service à la nation. نحطوا لا ناسيون سور لي راي ومن بعد حنا اتيرم نروحوا روتريت. نو قايد صالح قلت لها لكم انا قلت لكم ما يعطيكمش بوار. قايد صالح يقعد كاين الناس ضحكوني يا كالكو موا كتبوا لي دي ميساج قالوا لي تو فوار il va faire du nettoyage ويفا زعما فوالا يعاود يوقف البلاد زعما كرجل واحد. وقالوا لي يروح ما يروحش قايد صالح ما يروحش. هذوك القرارم العشرين معاه والله العظيم سمح نقولها لكم درك هذيك يعني vous le prenez comme vous le voulez. نحكي للناس هذوما اللي يموتوا على الرونجاس والطونك. دونك قايد صالح وجماعته ليطا ماجور هاك ما يروحوش مي امبوسيبل. داكور دونك امبوسيبل فو سي بريباري بسيكولوجيكمون للشيء هذا. دونك السيناريوهات لي سيناريو بوسيبل ايفونتويل. داكور عطيت لكم ديجا دو سيناريو ولا شفيتو. قلت لكم نفوتو اوت اللي حق علينا سبتمبر ومنا. قلت لكم القايد يسخا توجور لا. قلت لكم القايد يجيب سون بولا تاع ليتا ماجور وتاعو ولا يخرج لكم لعيب يجبد كوستيم يضرب كوستيم ويرشح روحه. داكور دونك هاد لي دو بوسيبيليتي. لي بوسيبيليتي بروشين تاع ديسمبر سا سرا كوا نعطيها لكم انا تو دو سويت. دونك سي دي بوسيبيليتي. داكور دونك سي دي فاريابل بصح très fort probable que يصراو. داكور خاوتي سي دي فاريابل ما تلومونيش انا نسيي نخمم معاكم ونخمموا كوليكتيف يعني لي بوسيبيليتي باسكو الانسان اللي ما يديرش دي بروبابيليتي دي ستاتيستيك ما يروحش بعيد. لازم نسيو نخمموا في راسنا ونرانا رايحين. داكور لي بوسيبيليتي وشنو هما؟ بوسيبيليتي بروميير كو يصراو انتخابات ويطبعوا لنا بولا نتاعهم. داكور والشعب لا ماس جو بريسيس كي نقول الشعب باسكو يوغا توجور اون ماس بوبولير كي كونتيستورا بصح لا ماس ماجوريتير تقبل والناس يقول لك معليش الحمد لله عندنا بريزيدون دون 5 ans
يتبدل ونشوفوا انسان واحد اخر وصايغه ميو دون 5 ans. يعني à l'habitude اللي صار في بلادنا depuis des décennies on reporte les problèmes. قال اليوم حيني اليوم وقتلني غدوه، يقول لك معليش اليوم معليش بورفي لو كالم والبلاد تقعد ستابل منا نقبلوا هدايا اللي جابوه لنا و on verra dans 5 ans ان شاء الله بالك يورا نوفو جون وهاد لي فيو يموتوا ونجوزوا لحاجه واحده اخرى. دونك on fait que reporter les problèmes ونعطيو لو فاردو هذا لي جينيراسيون سويفونت. داكور ما كاش حتى جينيراسيون حبت تساكريفي. داكور quand je dis se sacrifier ça veut pas dire يعني aller au clash ولا porter les armes ولا مشاكل من هذا القبيل loin de là. يعني ما كاش حتى جينيراسيون حبت تساكريفي perte de salaire grève ولا دير حوايج من هذا القبيل. حنا دائما on reporte les problèmes نخليهم لوليدو وليدك يخليهم ton petit fils arrière petit fils et ainsi de suite. داكور هذا السيناريو الاول. دونك كنتم يجيبوا لنا البولان لا ماس تقبل نورمال داكور ونقعدوا هكذا يورا quelques contestations quelques manifestations بصح cause toujours tu m'intéresses dans cette optique là. هذه الاولى. يورا كاين une deuxième possibilité qui est pas bonne. قلتها لكم رانا dans une période extrêmement critique. الناس ils ne se rendent pas compte. Une instabilité politique et institutionnelle تقدر تدي للهاويه. داكور هذه deuxième possibilité. يصرى عصيان ويصرى à un moment donné des incidents وين الشعب يروح au clash مع les forces de l'ordre. داكور يعني تبداو لي بريميس تاع مشاكل وتخلط. راكم معايا خاوتي؟ هذه لا تحمدوا عقباها، احنا ما نتمناوها ان شاء الله يا ربي لبلادنا و لو سويت با مي سي فور بوسيبل. ليكزاسبيراسيون قلت لكم لا بريسيون engendre l'explosion à un moment donné. D'accord? Tu revendiques, tu essaies de tendre la main, tu essaies de tendre la perche, tu essaies d'un geste fort, tu aspires à un geste fort de l'autre partie. Ou l'autre partie تعض لك يدك. Donc à un moment donné, تضرب. D'accord? هذه deuxième possibilité. وكاينه خاوتي la troisième possibilité que des gens au sein de l'armée, هذه possibilité hein, نعطيكم des possibilités وتبخموا مع لسانكم. Donc des gens au sein de l'armée يدوروا على قايد صالح, tout simplement ils vont l'évincer. Je ne sais pas par quel levier. Il paraît que même Ben Salah, vu qu'il est, c'est lui le président par intérim, عنده يكتب غير ورقة برقية يديرها علنية في la presse. Il peut l'enlever du jour au lendemain. Bon, on pense pas parce que Ben Salah, comme c'est une, avec tout le respect que je dois, la personne, mais c'est pas les personnes, la fonction de Ben Salah dans sa fonction, c'est un tapis, c'est une carpette. D'accord? Donc, il y a les trois possibilités. Donc, pour décembre, la masse globale, la majorité, entre guillemets, des Algériens se résignent. Ils disent qu'il y a cédé pour la stabilité de Bladna. On va accepter. L'Algérien fait tant de sacrifices pour l'istiqlal. On va accepter, c'est pas grave. طبعوا واحد وهو جاز باسكو عندهم كاع les capacités. Les capacités en local ou au niveau national, باش يطبع لك واحد شباب تولي تشوف لافيش بارتو. Ils vont saboter les autres affiches كيما داروا d'habitude. راكم تعرفوا الناس اللي pour les plus âgés d'entre vous ما يعرفوا comment ils procèdent. Donc يطبع لك واحد حتى تصيبه هو بريزيدون يقول لك ماجور فوطاو عليه 79% des Algériens. يجيب لك شيفر استرونوميك هكذا وسا باس والشعب en majorité يقبل. يقول لك اوكي منا معليش pourvu la stabilité de l'Algérie. 1 2 deuxième possibilité. واش قلنا des gens non يعني l'Algérien يخشن راسو ويبس راسو و c'est fort probable يعني رانا الجزائريين ونتعرفوا بيناتنا نروحوا للعصيان مدني وتوقع فيها des grèves ويوقع فيها مشاكل. les étudiants ils refusent de rentrer في les facs, les lycées يخرجوا manifester ويعني voilà عصيان مدني. d'accord بالك des grosses sociétés algériennes كيما Sonatrach dans le gaz دير des grèves يحبسوا الخدمه, des coupures d'électricité parce على بالكم عصيان مدني فيه بزاف حوايج خاوتي فيه بزاف حوايج و le problème حنا connaissant
nos forces de l'ordre connaissant Gaïd Salah et tout, ça peut dégénérer facilement. On leur tend la perche pour que ça dégénère. Mais c'est fort probable. Deuxième option. Troisième option, Nas au sein de l'armée. Au sein de l'armée, يكرهوا من قايد صالح يقول لك هذا قايد صالح راهو غير يخلط راهو راح واحد الديسكور guerrier. Ils vont sentir parce que y a que comme tu as عرفوها même الناس اللي ils vont être contre mon discours, notre armée مانيش نحكي لكم على ليطا ماجور الفوق على la base حتى للوسط à peu près حتى الكولونيل. انا je le soutiendrai toujours. Notre armée c'est من الجندي الكولونيل. D'accord, يكرهوا يقول لك ensemble les chab commence à nous haïr parce que là, j'espère que le peuple algérien n'haïra jamais son armée. بصح يقول لك سي بون كراه انا حاسين اكزاسبيراسيون الناس ماشي حابه تروح للفوت راح نعرضوا ولاد بلادنا للخطر باسكو ما تنساوش لي بويسونس étrangères اللي عندهم دي انتيري بلادنا sont observateurs راهم يعسوا راهم يستناو ils disent rien pour l'instant si vous avez remarqué. Ça vous inquiétez pas. Les coulisses, la diplomatie ou les services de renseignement étrangers, ils réclament des explications toutes les semaines. D'accord, Khawti. Donc il chauffe au blé. Hadel Gaïd, par sa méthode, met en danger l'armée ou le rapport de l'armée avec la population. Capable de dorler. Il y a des trois options. Il y a des trois options. C'est-à-dire leur poulain et Jouz. عصيان مدني مشاكل ولا يحمدوا عقباها يصراو des débordements que je ne souhaite pas ولا de trois يدوروا عليه au sein de sa propre armée. D'accord خاوتي parce que ما هضروش عليها بزاف. il y a une purge راهي صرات واحد نقول لكم صافي واحد un mois et demi 2 mois au sein des كيما يقول لكم des régions militaires, au sein des commandements, même le chef, un des grands chefs de l'enseignement algérien à l'étranger, dans les coulisses au sein de l'armée, les officiers supérieurs médians, les colonels, les jeunes généraux, la purge, c'est incroyable, Donc on a l'impression que Gaïd Salah fait du nettoyage autour de lui, autour de lui que les bni, oui, d'accord, autour de lui que les gens le amen c'est Gaïd, معليش اكتب خطب دير ديسكور دير ما حبيت ما تدخلناش الحراش برك وما تدخلناش تريبيونال تاع بليده. داكو خوتي دونك الفيديو هذه ديجا طويله. خوتي je vais vous laisser بخير وعلى خير ان شاء الله. نخليكم بخير وعلى خير. J'espère que كيما يقول لكم on se voit très prochainement. Donc هذه la première vidéo de retour. Je vous remercie encore pour votre confiance. Barakallahu fikum. Comme درتو فيا يعني ثقة sur cette chaîne. و espérons inchallah que ربي يجيب الخير لبلادنا. يجيب الخير لبلادنا و des beaux jours se profilent quand même parce que الإنسان لازم دائما يقعد عنده كيما يقول لكم même l'optimisme كيما يقول لكم يروح هكذا بصح لازم دائما الإنسان يساي دو garder un soupçon d'optimisme. D'accord, parce que من باب كيما يقول لكم حب الوطن يعني l'amour de la patrie الإنسان اللي يكون باتريوت يعني يحب بلادو لازم يقعد دائما دو لوبتيميزم. داكور دائما دو لوبتيميزم. ان بيي يعني كيما الجزائر حنا بلادنا il a toujours rené de ses cendres malgré les on a eu des problèmes يعني des problèmes très كيما يقول لكم très compliqués وقدرنا نخرجوا كوم. الشعب الجزائري il est courageux و j'ai une totale confiance ان شاء الله في les Algériens en général à l'intérieur ou l'extérieur. و j'espère ان شاء الله ربي كيما يقول لكم يبين لنا اون سوليسيون. لازم الانسان دوكا يدعي ربي و essayer de réfléchir collectivement à des choses qu'on peut apporter sur des réseaux sociaux ou des vidéos. Là, j'ai toujours invité mes abonnés à essayer de faire eux-mêmes des vidéos, d'accord, ou relayer les bonnes infos, d'accord, les infos optimistes ou les infos d'accord, éviter de relier les fausses infos, éviter les chaînes automatisées كما قلت لكم بوز نيوز وهذوك الجماعه هذوك لي شان على بالكم تاع دياسبوري وسلماطوز حاشاكم ولا كليك هذيك. داكور اذا عجبتكم لا فيديو هذه n'hésitez pas de liker, de vous abonner à la chaîne. مرحبا pour les nouveaux, d'accord, que j'ai pas eu l'occasion personnellement d'échanger avec eux par le biais de messages. مرحبا بكم sur cette chaîne participative. Tant que le respect est là, inchallah on va essayer de continuer. Aya wa salam alaikum.